کہیں 200 گھتیا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا امانت علی، تساں یوٹیوب چینل شیخ امانت آفیشل۔ اڄ دا ولاگ تے مزیدار ویڈیو شروع کروں پہلے تساں میرے چینل کوں جلدی جلد سبسکرائب مار گھنو، پچھے تہاکوں مزے توں مزیدار تہاکوں ولاگ ݙیندے پئے، ٹھیک ہے نا؟ پہلی توں پہلی ڳالھ تساں موسم چیک کرو، باقی چھوڑ، اے بس سامݨے۔ اے او سنگا ٹھڈا موسم، بالکل کلیئر ہوا، تازہ۔ اے درخت چیک کرو، اے بس سامݨے درخت اے۔ اوئے ہوئے سنگت، کوئی چس ہے موسم دی۔ اڄ موسم دی چس ہے کیونکہ اڄ 9 محرم ہے، فجر کوئی 10 محرم۔ اللہ دی قدرت دا نظام چیک کرو، باقی شروع بھائی سامݨے اے موسم چیک کرو، اے اللہ دی قدرت نظام۔ اے بھائی سامݨے پہ۔ میں تو پہلے پہلے ڳالھ اے ݙسݨا پیا میں کہ میں ہݨ ویندا پیاں، اڄ انوکھا تھی ڳئے ساݙے دیہات دے وچ۔ کیا تھی ڳئے کہ ساݙے دیہات دے وچ اڄ پکدی پئی ہے نخرے، 9 محرم ہے، ٹھیک ہے نا؟ اڄ انوکھی ڳالھ تھی ڳئی، ٹھیک ہے، تاں واسطے بعد اپݨا پہلے مکا کھڑا پیکج، وینا پیکج لواں دا، پیکج لوا کے بس آساں تہاکوں ماحول ݙکھیساں، ٹھیک ہے نا؟ تے میں ہݨ دھاتاں گݙی کھڑی، گݙی ہی نا، گݙی کھڑی دھوتی میں، او دھو کے چنڳی طرح پاݨی شاݨی مار کے صاف کر کھڑا کے ہݨ آیا تے میں دھا کے کیوں نہ کہ ونڄو تہاکوں دیہات دا انوکھا چیز ݙکھائی ونڄے، ٹھیک ہے نا؟ 9 محرم ہے، فجر کوں 10 محرم تے تہاکوں ولاگ لازمی ݙیساں، ٹھیک ہے نا؟ حالی کوئی نہیں مارا چینل کوں سبسکرائب، مار کیوں چینل کوں سبسکرائب، تہاکوں مزہ تے مزہ اڳاں ولاگ ݙکھیساں، ٹھیک ہے نا؟ دوبارہ ہوا چیک کرو بس سامݨے تے پئے۔ بالکل سنگت اتنا ٹھڈا موسم ہے تہاکوں میں کیا آکھاں، بس، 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 بس۔ انوکھا ڳالھ ہے، ٹھیک ہے نا؟ 9 محرم ہے، انوکھی ڳالھ ہے بس سامݨے۔ اوہ، اللہ دی قدرت دا نظام ہے نا، تے ٻیا اساں کیا سامݨے ٹھڈی ٹھڈی ہوا، ٹھڈی ٹھڈی ہوا، ٹھڈی ٹھڈی ہوا، اوئے ہوئے ہوئے۔ کیا باتاں ہن، کیا باتاں ہن، خدا دی ذات پاک دی، ٹھیک ہے نا؟ تے میں ہݨ کیا فائنلی پیکج لواں، پیکج لوا کے نا، تے وت آساں تہاکوں ماحول ݙکھیساں، ٹھیک ہے نا؟ بھت پکا پئے، کیا پکا پئے، ٹھیک ہے نا؟ او وینا تہاکوں میں انوکھا ݙکھیساں، ٹھیک ہے نا؟ فائنلی ویندا پیا اتھے، اتھاں ونڄ کے تہاکوں یکا ماحول ݙکھیساں، ٹھیک ہے نا؟ اے وار پچھلا میرا ولاگ ݙٹھا ہوسی کہ او کیویں، ٹھیک ہے نا؟ تے میں کمنٹ لازمی سݨے، رمضان فجر نا کھالا بݨیندے رہ ڳئے، گوری شوری کیتی ہے، تے پاݨی حالی کوئی گھن آئے، تے میں پہلے پاݨی لاوݨے ہݨ، تے وت گھائی، بلکہ اتھاں وینا تہاکوں ݙکھیساں ماحول تے پیکج لواوݨا، او پیکج لوا کے نا، ٹھیک ہے نا؟ تے ہوا چیک کرو۔ دیگ پکا چکے ہیں، ٹھیک ہے، ݙو دیگ۔ فائنلی رمضان پاݨی لے ودے سامݨے دا، او ودے رمضان پاݨی لے ودے، تے سامݨے پھر چلدی پئی، گھنٹے بعد چلسوں، تے او کھاسوں، کھا کے پچھے ڄلسوں پیکج لواسوں، ٹھیک ہے نا؟ پھر یکے توں ڳالھ بات ݙساں، جے کہ تہاݙے ݙساسی کہ میں کیویں دیگاں پیاں، ݙو دیگاں پکیاں پیاں، ٹھیک ہے نا؟ ہݨ بدریسوں، ٹھیک ہے نا؟ تے سامݨے تے پاݨی لڳا کھڑے، تے پاݨی لا کے وت ملدے۔ کہیں 200 گھتیا۔ یار۔ وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. وما أرسلناك إلا رحمة۔ ویور بس سامݨے اے بھت میں کھاندا پیاں ہݨ دا۔ یار فائنلی تو فائنلی welcome to back. او نو۔ اے بھائی ویور پیر کھپ ڳئے میرا ہݨ۔ ٹھیک ہے نا، میں کہا welcome to back. Finally میں تہاکوں ماحول ݙکھائے کہ VIP زبردست ماحول ہے کہ دیگاں ݙو پکیاں تے ماحول چنڳا ہے۔ میں ایہو ݙسائی کہ نظام ایہو زبردست ہے، VIP مال ہے، ٹھیک ہے نا؟ تے میں فائنلی کھا کے دے تے ہݨ میں ویندا پیاں گھر تے پیکج لواوݨے، ٹھیک ہے نا؟ پیکج لویندا سے، ٹھیک ہے نا؟ پیکج لوا کے تے میں ایہو آہدا پیاں کہ اے ماحول لے کے آئی 9 محرم ہے، فجر کوئی 10 محرم، ٹھیک ہے، 10 محرم کو اڄ ولاگ فجر کوں بݨا کے ݙکھیساں۔ اڄ دا ولاگ ہے اتنا، ٹھیک ہے نا، 3، 4 منٹ دا ہی، ٹھیک ہے نا۔ تے ٻیا ملسوں سنگت فجر کوں نیکسٹ ولاگ میں، تہاکوں ٻیا سنگت کوں لو you تھی ڳیا۔